با برنامه خبری رادیو آزادی خوش آمدید. عبدالله اشرف هستم. سلام. امروز دوشنبه 29 ایول است. حالا توجه کنید به سرخط موضوعهای برنامه امروز. در پی بررسی مسئله مرز، پرزیدنت ها در چولپان-اوتا از موقع یگانه تاجیکستان و قرقیزستان در استفاده آب گفتند. به موقع سازنده تاجیکستان که توجه اهل عالم را به مسئله های استفاده عاقلانه آب جلب می کند، بهای بلند می دهید. آسیه 6 ساله پس از 40 روز معالجه در شفاخانه دوباره به پا خست. آسیه خودش میشیند، حاضر نصیب باشد. ما نیت راه گردون کردن آسیه داریم. بلاگران میگویند با واکنشی تند آماده بودند، اما انتظار نداشتند که در نسبتشان پرونده جنایتی باز می شود. برنامه را با خبرهای تاجیکستان آغاز میکنیم. محمد جان اولوخوجایف، سخنگوی سابق نیروهای مرزبانی تاجیکستان، رسما به جرم فاش کردن معلومات سری ایبدار شد. پرونده جنایتی در نسبت او از دادستانی کل به هیئت مشاوره حربی دادگاه عالی ارسال شده است. قرار است بررسی این پرونده امروز 29 ایول آغاز شود. تفتیشات اولوخوجایف را به ماده خیانت به وطن ایبدار می کند و پرونده او مهری مخفی گرفته است. تفصیلات این موضوع در گزارش همکارم میرزانبی خالقزاد. هیئت مشاوره حربی دادگاه عالی تاجیکستان امروز با بررسی پرونده جنایی سابق سردار دفتر مطبوعات قشون‌های سرحدی تاجیکستان آغاز می کند. امروز از دادگاه عالی تاجیکستان به رادیو آزادی گفتند که این پرونده مخفی است و درباره جزئیات آن خبری بیشتر داده نمی شود. پرونده جنایی محمد جان اولوخوجایف را در ماه اپریل سال روان مفتشان دادستانی کلی تاجیکستان و کمیته امنیت ملی مشترکاً مورد تحقیق قرار داده بودند. اولوخوجایف با این ایبدار می شود که معلومات مربوط به سری دولتی را به سازمان‌های خارجی داده است. در صورت اثبات شدن این اتهام به محمد جان اولوخوجایف از 15 تا 25 سال حبس تهدید می کند. گفته می شود او روز 10 اپریل بازداشت شده بود. زیبا اولوخوجایف و مادر محمد جان اولوخوجایف گفته بود که مقامات روز 16 اپریل سال روان منزل پسرش را کافتکوب کردند. این در حالی است که مقامات از بازداشت محمد جان اولوخوجایف سبب‌های آن به کافتکوب منزل او رسما خبری نشر نکردند. مادر محمد جان اولوخوجایف قبلا گفته بود که برای پسرش وکیل دفاع گرفته است. محمد جان اولوخوجایف به قبل همکاران سابقش 36 سال داشته رشته فیزیک دانشگاه تکنولوژی تاجیکستان را ختم کرده است. در گذشته در آژانسی ازپلوس و بعدا در وزارت دفاع تاجیکستان به حیث یک کارمند تکنیکی دفتر مطبوعات کار کرده است. امروز در صحبت با ما میرم اولوخوجایف همسر محمد جان صحبت کرد و خواهش نمود که هنگام بررسی پرونده همسرش مقامات دادگاهی عادلانه و منصفانه کار بگیرند و همچنین تاکید کرد که شوهر او هنگامی که در وظیفه سردار دفتر مطبوعات قشون‌های سرحدی بود از روی وجدان و صافدلانه کار و خدمت می‌کرده است. اما در حال حاضر امروز نخستین پرونده او آغاز می شود. بنابراین که پرونده مهر مخفی زده شده است، درباره جزئیات آن، درباره اینکه چند و چونی این پرونده به ما اطلاع داده نشده است. دیدار امام علی رحمان و سوارانبای جینبکوف در پایان هفته گذشته در موضع وروخ اسفره در هر دو کشور تاریخی عنوان شد. مذاکراتی که در اسفره آغاز شد با رهبری دو رئیس جمهور در قرقیزستان ادامه یافت. طبق ارزیابی‌های پیشکی که از قرقیزستان و ما رسید، مذاکرات سازنده گفته می شود. تفصیلات بیشتری موضوع در گزارش خرامان بقازاده. سفر پرزیدنت امام علی رحمان به قرقیزستان 3 روز ادامه کرد و یکشنبه 28 ایول انجام یافت. امام علی رحمان روز 26 ایول پس از انجام بخش اول مذاکرات هیئت‌های تاجیکستان و قرقیزستان در اسفره با دعوت همتای خویش به قرقیزستان رفت. از این پیشتر روز 26 ایول در اسفره در تالار مجمع اوریان رهبران دو کشور دیدار و گفتگو کردند. جانب‌ها و هیئت‌های دو کشور در شهرک چولپان-اوتا قرقیزستان مذاکرات را ادامه دادند. پرزیدنت قرقیزستان گفت که دیدار و گفتگوهای رهبران دو کشور با اشتراک ساکنان دهات مرزی و حکومت‌های محلی برپا شده به حل مشکل مرز و دیگر مسائل حل طلب کمک خواهد کرد. ما مسئله‌های منطقوی و بین المللی را بحث کردیم. در مسئله مربوط به استفاده آب منطقه تبادل افکار نمودیم.
در این مسئله ما به موقع سازنده تاجیکستان که توجه اهل عالم را به مسئله های استفاده عاقلانه آب جلب می کند بهای بلند می دهیم. در ملاقات پرزیدنتان دو کشور ذکر شد که جانب‌ها با احترام یکدیگر مسئله معین و علامتگذاری مرز را ادامه می‌دهند. پرزیدنت ها نظر جانب ها در مورد تنظیم حقوقی دلیمیتاسیون مرز را بررسی کردند. این اصول کلیدی مذاکرات دلیمیتاسیون مرز خواهد بود. این چاره‌بینی 2 روز این جانب ادامه دارد. برای اولین بار راهبران تاجیکستان و قرقیزستان در منطقه مرزی با مردم واخورده مشکلات مرزی را بررسی کردند. مرز بین تاجیکستان و قرقیزستان 976 کیلومتر طول دارد که تاکنون فقط 504 کیلومتر آن معین و علامتگذاری شده است. این وضع نامعین بارها باعث جنجال ساکنان دو طرف مرز شده است. مناقشه بین ساکنان جماعت واروخ در اسفره و دهه اقصای قرقیزستان به زد و خورد کشید. در نتیجه یک شهروند تاجیکستان کشته و 20 نفر از دو طرف مجروح شدند. ادامه بحث دو کشور بر سر قسمت‌های باقی مانده مرز منجر به آن شد که دوشنبه و بیشکک از سال 2006 به این طرف در روند تعیین و علامتگذاری مرزهایشان دیگر 1 کیلومتر پیش نرفتند. اوسیا زولفانوای 6 ساله ساکن دوشنبه که چند نورست او را آتش زدند و قسمت‌های از بدنش سوخته بود، در یکی از شفاخانه‌های پایتخت دوباره به پا خیست. شادی والدان که در آغاز امید شفا یافتن جگربندشان را از دست داده بودند بیکنار است. روز 29 ایول خبرنگاران رادیوی آزادی نیز به عیادت اوسیا به شفاخانه بیماری‌های سوختگی دوشنبه رفته این گزارش را تهیه کردند. مولا رجب یوسفی با تفصیلات بیشتر. روز 29 ایول اوسیا زولفانова بعد از 40 روز طبابت خبرنگاران رادیوی آزادی را با تبسم پیشواز گرفت. اوسیا 6 ساله از جانب 3 نورست در حدود باغ ملی آتش زده شد که 65% بدنش سوخته بود. اوسیا زولفانова بعد 40 روز به پا خیست. والدان این کودک میگویند امیدشان برای صحت شدن اوسیا از نو بیدار می شود. اوسیا امید هم نداشتیم، باوری هم نداشتیم. من وقتی که خیلی میبینید حتی روز کردم دختر رو با پا روز کردن ایستاد. خدا را شکر ساز. روز 19 ایون که اوسیا را در حالت بیهوشی به بیمارخانه آوردند، طبیبان در 65% بدن او آثار سوختار را به قید گرفتند. قضیه آتش زدن اوسیای خردسال بسیاری ها را در تاجیکستان تکان زده کرد. اوسیا 7 جراحی را پس سر کرد و حالا به گفته طبیبان وضعش خوب می باشد. وضع سلامتی اوسیا معتدل است. خدا با شکر رو به بهبودی است. اوسیا خودش میشیند. حاضر نصیب باشد ما نیت راه گردون کردن اوسیا داریم. مشق کرده. خطرهای جدی که با سلامتیش یگان خطر داشت انشالله پس سر کردیم. خود رئیس جمهور امامعلی رحمان از آتش زدن اوسیا نگرانی کرد. برای طبابت اوسیا یک جراح مشهور آلمانی دعوت شده بود. طبیبان میگویند اوسیا اکنون با کمک روانی احتیاج دارد. ما امروز به نهایت خرسند هستیم که اوسیا جان ما شفا یافته ایستاده است. با دستگیری دکتران در آینده کوشش کردیم که باز هم از طرف فاند دستگیری کرده شود و نصیب باشد از همین روز عبارت سر کرده با روانشناس همکاری میکنیم کار میکنیم تا با اوسیا صحبت کنند. مقامات 3 نورسی از 9 تا 13 ساله را در آتش زدن اوسیا متهم میکنند و تحقیق قضیه از سوی دادستانی ناحیه سینا ادامه دارد. شادمان یتیم، مولا رجب یوسفی، آزادی، دوشنبه. بلوگر و مؤلف نوار جنجال برانگیز زنان تنفروش در دوشنبه میگوید به خاطر نشان دادن مشکلات و فاش کردن این پدیده اجتماعی این موضوع را روی نوار آورد. مقامات آنها را به غیر قانونی پهن کردن معلومات شخصی ایبدار میکنند، اما
блогерон амали худро ҷиноят намедонанд. дар суҳбат бо радиои озодӣ муаллифи навор гуфт ҳозир аст ҷаримаи пешбинӣ кардаи ин моддаи кодекси ҷиноятиро супорад, аммо худро ба ҳеҷ ваҷҳ ҷинояткор намеҳисобад. ҳамкорам Зарангези Наврӯзшоҳ аз Рустам Ашуров дар бораи ҷузъиёти ин моҷаро суол кард. медонистем ки популярность пайдо мекунем ва бисёр чиз медонистем ва медонистем ки может быть фарод мекунанд, савол ҷавоб мекунанд. Ино ҳамаро медонистем, не ки то и дараҷа не, яъне ки ҳамои посту ҳамо мотиве ки дар охири видео гуфтем ҳавай буд, ина дар видео нагуфтаги чизро ҳозир дар иҷа гуфтаистам ва мо ҳозир и гапом карди хидма ки беайб ҳисоб накардаистам, яъне ки моро парвандаи ҷиноӣ чӣ карда, мо ҳамаро ба гардан гирифтем ва гуфтем ки хайҳо, лекин аз хотире ки мо расчёти соз нагирифтем. дар идома Зарангез аз ӯ пурсид ки эҳтимол бисёриҳоро оне ба ғазаб овард ки он шумо барои пулу шӯҳрат ёфтан ба ин мавзӯъ даст задед. дуруст аст? апа бисёриҳо хиёл мекунанд ки мо аз ҳамин навор мисол хостем пул кор кунем ё ки ягон популярность пайдо кунем. Мо медонистем ки популяр намешем, лекин як ҳафта пеш аз ҳамин навор ман як видеои дига партофтам ваям 600 000 просмотр дорам. Яъне ки ман уже популярный будам дуруни ютубда. И видеокати ҳо камтар дига бо популярный шудем, лекин мақсад популярный шудан ё ки пул кор кардан набуд. бовар кунен апа, бовар кунен, мо як одамое ҳастем ки агар гарчанде хатоям карда бошем, мо ақл дорем. Мо ин навора гирифтем, сиёмка кардем, монтаж кардем ва пеш аз партофтан дастаи авлодметикро шиштем. Мо гуфтем ки гӯш кунем бачаҳо, монетизаташа мекушем, монетизатам ҷои пул кор куниш мекушем, барое ки мо и видеокати на популярный шуданем, на пул кор карданем. аз ҳамин хотир монетизаташа мекушем, барое ки и видео, и навор камтарак бояд мо таъсирӣ ироӣ кунем одамода. бинандагони азиз, шакли комили ин гузоришро бо назари ҷонибҳо ва баҳои ҳуқуқшинос дар саҳифаи Озодӣ видео дар YouTube ва сомонаи cw.ozodi.org метавонед бубинед. дар Ҳиндустон ҳодисае рух дод ки духтурону равоншиносонро дар ҳайрат гузошт. асбоби шуоафкан дар меъдаи зан порчаи филизро кашф кард. танҳо пас аз амалиёти ҷарроҳӣ ошкор шуд ки дар меъдаи ин зан на филизи оддӣ, балки 1.5 кило ҷавоҳирот нуҳуфтааст. орзуи Карим мавзӯъро идома медиҳад. ҳафтаи гузашта дар вилояти Бенгали Шарқӣ табибони ҳиндӣ аз меъдаи як зани 49 сола наздик ба 1.5 килограмми ҷавоҳиротро берун кашиданд. ӯ акси рентгениро бо худ оварда буд. мо дидем ки дар меъдаи ин зан ашёи филизӣ ҷой дода шудааст. ин ашё хеле вазнин буда меъдаро поин оварда буд. табибон аз меъдаи ин зан чанд гарданбанд, ҳалқа, дастпонаву бозбанд ва 90 тангаи мухталифи ҳиндиро хориҷ карданд. ба гуфтаи табибон ҳоли равонии ин зан хуб набудааст ва дар давоми 2 моҳи ахир ӯ зери муолиҷаи табибон қарор доштааст. чанде пеш ин зан ба шифохонаи бибнуми вилояти Бенгали Шарқӣ интиқол ёфта, амалиёти ҷарроҳияш низ ҳамонҷо сурат гирифтааст. даҳо зиндонёни афғон ки солҳо боз дар пушти панҷараи зиндон дар тоҷикистон буданд, имрӯз барои идомаи адои ҳукм ба Афғонистон интиқол дода шуданд. Саид Маъсум Саидбахш, намояндаи сафорати Афғонистон дар шаҳри Душанбе, ки дар ҷараёни супурдани маҳбусон ба дасти мақомоти ҳамсояи кишвар ҳузур дошт, рӯзи 28 июл ба радиои Озодӣ гуфт ки 80 маҳбусро нисфи рӯзӣ дар гузаргоҳи 5 Поён ба дасти мақомоти Афғонистон супурданд. ба гуфтаи дипломати афғон, теъдоде аз шаҳрвандони Афғонистон ки парвандаҳояшон дар додгоҳҳои Тоҷикистон баррасӣ мешавад, дар боздоштгоҳҳо монданд ва баъди поён ёфтани муқаррароти додгоҳӣ мумкин аст онҳоро низ ба Афғонистон бисупуранд. инҷо расидем ба поёни барномаи имрӯз. худоҳофиз.